بھائی جان، ہیلو۔ جی۔ ڳالھ سݨ میݙا۔ حکم کرو سئیں۔ سویرے دا ایویں بھکھا ٻیٹھوں۔ ٹھیک ہے۔ ناشتہ ملیا کینی، 12 وڄ تے 12 منٹ تھی ڳئن۔ مہربانی کر، اگر ساݙا ناشتہ انیندی، کشا روٹی انیندی، ٹھیک، یا ایک قطرہ ایہہ نہیں اپݨا سنبھال ڳئے۔ لسی دا بالٹی چاوݨ نکڑا۔ لسی دا بالٹی نے صرف 2 منٹ صبر کر۔ میݙی ڳالھ سݨ، ہݨ ساݙا ایویں سمجھ، جسم وچوں سارا پاݨی نکل ڳئے۔ مہربانی کر، کوئی چاول، کوئی کشا ہے تے چاوا۔ گندے اشارے پیا سی۔ اے جیڑھے جوان سارے ہݨ، اوئے شاباش، طبلے دے تے آ ڳئے نی، جوان بھکھے ٻیٹھن۔ سارے ستے وے نے، ݙیہدے پئے ہو۔ او ستا پئے۔ ہک او سامݨے کھٹڑے دے تے ستا پئی۔ اے نہیں ستا پئی۔ ہیلو بھائی جان، اے سارے گودا اڄ دا ݙینہوار، او دیگ آلا آکھے کیا کرݨا ہے؟ او سارا مک ڳیا سئیں۔